ريحان ستوديو يقدم لكم هذا المادة. Darsiin shanaffa'aa aayaata 44 irraa kaatee, suuratul baqraa irraa kaatee amma Rabbiin nu dandeessise deemti. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. يقول الله عز وجل أكجب أتأمرون الناس سببا بؤوا آياتهنا في علماء بني إسرائيل في ثاني خير دلغني بيان خير دلغا جاني، وهكذا أكسم علماء أمات أكسم قبتا. وكل آيات وردت في الكفار جارة ذيلها على أوساط المؤمنين بلغاتي دلاوى مؤمنان الموت. أتأمرون الناس بالبر بي خير أججنيت في علماء وتنسون أنفسكم لبوا خيسا ديبتني خير دلسي سورة وأنتم تتلون الكتاب هذا كتاب قراتني كتاب سن كيف اتهال جرون وأن ما انجبتني في ذي الدرجة جتشون أفلا تعقلون سيف قوى عقل أبدين أكم وان في فندلين ما انجبتني. أتأمرون الناس بالبر خير اتبياج الجنيتي يا أمتنا وتنسون أنفسكم لبوا خيسا خير اتأججوا راديفتن إسيني كتاب قرأ كتاب سني دبت وانا من جبتني في ذي الدلقائي أفلا تعقلون سيسن أقلين قبتني كم تاتني. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. أبكنا واستعينوا أيها اليهود أو أيها المؤمنون واستعينوا غرغار سبربادا أمري سندب در غرغار سبربادا أبسو أبسا في صلاة أنجج تقاو صبرين كن صومنا بدليل صومو شهر الصبر باتي رمضان صومنا عدي تجريبه. واستعينوا عن سندب در غرغار سبربادا صومنا صلاة أنجج أبسا صلاة أنجج وإنها صلاة نفني لكبيرة ألف جبدولا إلا على الخاشعين ور رب صدات الرمل ورم رب صداتو تصدقه. وإنها أمو صلاة نفني أمو تقاه أمو أبسطتني لكبيرة إلا على الخاشعين الله ور رب صدات الرمل أكانوا الفعوجب دروب الدولة. الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. أبكنا الذين ور رب صدات سنو خشية رجتون الخوف مع معرفة جلال المخشى منه قدنا ربي بيغا رب صدات شدانيا. الذين ور رب صدات سنو يظنون خهبتا أنهم ملاقو ربي إنه آخر ربي خين يكون موضع ظن في القرآن بمنزلة التيقن جاني. الذين خاشعون ور رب صدات سنو يظنون خهبتاتي إنه آخر ربي خين يكون موضع وأنهم إليه راجعون نقم ربي ديبي ولا خنوبتا جزا درجة خينا بربادو. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. أبكنا يا بني إسرائيل يا إلمان يعقوب اذكروا قلبي الآن زيادتنا عرباني زبتاني نعمتي طلفية التي أنعمت عليكم خنين سنيفي أبوتي غيثن ذات طلعوني أمة جزينا بمحمد جيري إسانة دبت ربي. يا بني إسرائيل يا إلمان يعقوب جئين يا إلمان يعقوب. قلبي يادتامي الرباني دبتا طلق يخنين سني في أبوتي خيسن الرتلاولي فرعون فارا نگه قدو باروق الزم فارا بقيسو ديما في فهم فارا أنسو وأني فضلتكم على العالمين وتفضيلي إياكم على العالمين أمة جدي خيسنير إسن جاكسو خيامي يادتنا دبتنا آيات. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. واتقوا صداقة جتشم في الرائقة ميقيا قياما في الرائقة لا تجدي نفس اللبون كان انتر لبو تكرا واتك ديبسو كان انتر هادمان أبومان أبولمان علممان واتك ولين واتقوا صداقة جتشم في الرائقة قيا قياما في الرائقة أمير ربي دلبو لا تجدي فيه قياسا كيسا كان انتر لبون تكرا لبو تكرا واتك ديبسو ولا يقبل منا شفاعة مغنتان كان الرانكي بلن يعني نفسي كافر أبان ولا يؤخذ منها عدل قنا لن كرام ولا هم ينصرون إذا غيثت تنصموا هننتهن قياسا في الرائقة بالإيمان بالله أن رب أمن. واتقوا أيها الكفار حياجا ما كافرا في الرائقة صداقا أمنوا دان في الرائقة قيا قياما خيسة خيستي لبو لبو تصافاتك كنتر هم بغنتان لين الرانكي بلمي سينني تبنجتشو من هم بغنتان سيني ولا يؤخذ منها عادل خبنا لين الرانفونني خيسة خيسة تلين أني قياسا أمنوا دان في الرائقة أمنا ربك أمنا. وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ نجيناكم والمراد من الوقت حكاية القصة يهودا مدينة كيسو تنقافنا بمحمد ارقم جرت بانا. وإذ نجيناكم اولتيسن اول لمي عددنا. وإذ نجيناكم اولتيسن اول لمي عددنا فرعون في جماعة راخيسن اول يسومونكم عليسن أنتم سيسنين حما عذابا جيش قال توكو فرعونان كوني منام أركي إبدا قدا ديني ورى بني إسرائيل من ثاني برا دبرا ورى كبتي جيدا أموني دبا أتكت دوبا فرعونان منام ثاني كاساتي ورى همته همته لكي ورى همته همته أبلوكو وانا كناتين أركي جيبو هموفي أكا جيم فاضلو تنسل نما ور بني إسرائيل را أركمو تيتو موتما خي قبي دبم تيتو جراتا جيم فمن هيلا جيم فرعون دوبا أكبتين درابا جنان آي أكتاتو ور نما قرعو قطعيسي أمدت قدير ور بني إسرائيل تنطلت أمدت قدش أليفت أمدت لما فامو ديران دبما ديس أكنما تريد جرات جيم سن كيست نمني سبليت زم دوم ساني ملاهي جي أچرا دوبا ديبئي نما نما قلو قطعيسي بيا خيس قطعيسي لالا غراقب دوم دوغيتي قطعيسي لأيگن جيچو وقاني في دلتے نيرا دلتے هم دنما فتا أما نبي الله موسى فان أما تديرتي قلم تيسون قلم نبي الله هارون فان أما لمر قد أچدرو آية وإذ نجيناكم ما يعددنا ايوالتيلايسن ايوال لما يعددنا فرعون في جمعات الراخيسن ايوال. Haala isin dhandhamsiisaniin hamaa azaaba akkan. Yudhabbihuna abnaakum dhiira keessan ni gatan. Ajaja immoo gaatole warra faaldhoytuu sanyii godhu. ويستحيون نساءكم نلا خيسا كدما في إيفة. وفي ذلكم وسيسا كيست بلاء نعمة أجرة من ربكم ربي خيسا الراخنته عظيم لكم إسن الجدة. تقوى في ذلكم فرعون جماعة هلاكوا خنفيست بلاء عليهم فرعون فارت بلاء أجرة ربي خيسا الراخنته عظيم عليهم إسان الرقدا خنته. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. أفكانا أكثت دوبا نبي الله موسى نبي تهي ولنصرا قاسق نبي الله موسى وربني إسرائيل نبودان في الراشام قلجاني خان موسى نمتك قبطي راجيسه ورّ فرعون أنا قمنے گنملے جانی تخانی شامتو راغل لہو جانی ورّ بني إسرائيل كان يقو ورّ بني إسرائيل قوتون ثاني بارو الأرزمي نفن فرعون فان بودان اتدعاتن أتقي موسى فان الانالاني رب خدتني رب أولي موسى ديمون تكاجرا تنقافت رئي شوي بيريقوني أولي سنين بارن أي جئيني وقال بارو الأرزمي خنقاو بارو الأرزمي خن رب بيومت الأدو أتقي أبو خور بني إسرائيل كرابودا علمه خم فرعون خرابودا سياستومه بشان رب بشان اتقونه نبم سيسي سنن ديما. وإذ فرقنا بكم البحر بقيتنا بحر القلزمي إسنقا بقيتنا سمي عددنا دبنا. والمراد من الوقت حكاية القصة. بقيتنا بحر القلزمي إسنقا بقيتنا سمي زيادتنا دبنا. فأنجيناكم دوب خيف إيولي بحر الراخيف إيولي فرعون الراخيف إيولي وأغرقنا آل فرعون فرعون جماعة بشان كافرين وأنتم تنظرون إثني جماعة قلالي وأنتم تنظرون من جوانب البارجة إثني مقابلة جماعة خمد ثاني في النسن ميادة دبتاني ما قلت. وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. أفكانا أقسمت أما نبي الله موسى في ور بني إسرائيل شامت وقبلا ربنا كجئ النبي موسى عن أورغتو كتابا فيهن من قدو تكاونا من حكمة قبل نما ترباتا فيهن أقسم نبي الله موسى نما ترباتا مفوده أورغتو موسى لا توريرو ورثاني سبودا ميتازكي بيسني دبتك جولين هرف الراغوتو قدني موسى سامرين كنو خنان ربي موسى تجئ قبرني أكنت إنادي شفتي سنجي مودي ممن. وإذ وعدنا موسى بلمنا نبي الله موسى بلمني ميادت دبتا 40 ليلة فرتم الكني أولي بلو أكبودا كتاب خلقي. وإذ وعدنا موسى بلمنا نبي الله موسى لا بلمني زيادت دبتا 40 ليلة بلتي فرتم أولي بلو خرنة إداناته فيه وان باكد إدانه في خرنة الإجعام ثم اتخذتم العجل إيغا موسى طولي كتبودا دبتميتا ذكياسا خنقرة إلها قبرما من بعده إيغا موسى طولي الدبرون وأنتم ظالمون باتخاذه إلها دبتة رب قرأتونان حالي سنسمي دوتاتي وقا موسى طولي كتب موسى سامري جانی جرى المدينة تقو ميتازكي ور بني إسرائيل را ور قبطي را اركفتن تقو جرى. Hoggaa Muusaan kute meetaa ziqaya san baytaa je'eeniituma yogguu baytan dibee dibicharraa godhee fi dibicha ogguu hafuurri qilleensi ogguu afaaniin seenu duburiin irraa baha. Takaawu cijilan jasadan lahu kuwaar. Dibichuma akka dibicha horiidhaa kana rabbiin gotti godhe. Ni boruuf. Haadha ilaahu Muusaa fanasii jeen. Rabbiin Muusaa kunoo kana irraanfatee barbaada gaaratti ta'ee akkasitti dibbee suufii tana hodhatanii moggaa dhiichisu. Awwalee nama dura dibbee suufii hodhatee warra banii Israa'el sani qoomni Musa Saamirii jeesu. Isaanii. Haay akkasi gaafoon doolaan. وإذ وعدنا موسى بلمونا نبي الله موسى بلمنا سن من قلبي نسيادتنا الرباني الزبدة وأنا ما يعطيك 40 ليلة بطيئة فرطان طوري بلو صدمت الكتاب بفرنة الجاء ثم اتخذتم العجلة ايغا موسى طوري ديبقولا دبتهم قرأتن إلها جبرما من بعدين توكيدما ايغا موسى ديبقولا إسني دبتغبروا هنان لبو خيسني دوتي ثم عفونا عنكم ايغتي ديفما قدونا ديفما إسني قونتن ما يادتا من بعد ذلك ايغتي بتغبروا خبرتم دولا لعلكم تشكرون خنا رجلتنا قلتون كيسن بركما أجج إذا رب توبر قبل موسى رب أخذته. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون. أفكانا وإذ آتينا والمراد من الوقت أكتم حكاية القصة خنوا لنبي الله موسى توراة كننه عادتنا بالبدع والفرقان أنصفهم توراة كنات إسحاق آبادي غرغر باسيوت اسمان للتوراة وإذا آتينا موسى خنوا له نبي الله موسى كتاب التوراة جامو خننه عادتنا نعمة والفرقان إسحاق آبادي غرغر باس لعلكم تهتدون به كتاب سنك أجلون كيسن دركما توراة الفرقان لأنه يفرق بين الحق والباطل. وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم. أفكانا أكاتا ربي وربني إسرائيلي فمت قلن ويمودين. وإذ قال موسى جتمو نبي الله موسى جئمي أديسي. وإذ قال موسى جت نبي الله موسى جئ محمد أديسي تكاويا وربني إسرائيل ما يادتا لقومه ورنساني تيني جئ يا قوم يا أمة نجي إنكم ظلمتم أنفسكم إثن اسميتا باتخاذكم العجل إلها دي بترد قلتو خنان اسميتني فتوبوا إلى بارئكم قال ربي سنومي ميدي بأعاجي. وإذ قال موسى جت نبي الله موسى در ورن ثانيتين طور التجيمي أوديسي يا أمتنا إسم دي بتغبروا خنان لبو غيثا ميتن شامي جان شامي في طور بكمتا دي بترد قلتو خنان ميتني قم ربي سنومي دي بأعاجي ميكا بالديبنا أجاني فاقتلوا أنفسكم إفقتا أجاني نمني بتنغبرين قد بتغبر أجيسو ذلكم خير لكم كنائسني رجعلا عند بارئكم ربي سنومي بلتي أقصد وانا تهور إذا تربين اتمري وربني إسرائيل هندي الرباني وري نغيق أبو هبلي فنأتي قد بتغبر متار رابو أما قدري ساعة كاسي نمكما ترباتن والقتين أقصد نبي الله موسى بوئي يا رب من خين يتمجي أقصد مو هارون جلا آمين جي أقصد ربي نزالاتي توبا وربني إسرائيل إذ قتوا قتا توبان أمة محمد أستغفر الله. فاقتلوا أنفسكم ابقتا نمنا قيا خنبديك أبو عاقت ذلكم خير لكم ابقتوا سنيسن الرداري عند بارئكم خيسنوا مجلس فتاب عليكم دوبا رب توبا سن الراقية بلسن يادتا دبتا آية إنه ربنا والتواب خطوبا قبل ربنا مانكي الرحيم عندما طلب ربي يجمعنا. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون. أفكانا من قدو صلباتما ربي موسى الأولك في طور نافذ جئين سنيد يقفنا نبي الله موسى ربي ندبتا يوبجئن سندقوم سنو أرنا الله جهرا جني خنو سيتين غرسير تملي سندقوم سنو سنمو ديم ربي. وإذ قلتم والمراد من الورث أكتم حكاية القصة جلتجا تنمي عدد أدبت موسى يا موسى لن نؤمن لك ربي ندبتا سندقوم سنو حتى نرى الله جهرة خنوتك يا رب جل فأخذنكم الصاعقة دوبا حكام تايتن فت إسيني ولا الكلا يوكو خندوز كانياك بكتا كان حتى نرى الله جارة خنوتك يا رب جل إنكم سنو وسنكم سنو فأخذنكم الصاعقة فتبا حكام فت ثم يعدنا دبنا وأنتم تنظرون على وليتني والقرتنيني أقصد كن أمني تربات من ودمه نبي الله موسى طوري قبعه نبي الله موسى ربي ساخرته يا رب بدي من ولا لان دلجه جت متأرمن في التاجر أقصد أنك يا رب أول أمبودا ربي كاسه دوت سنيس موت الإدراج يعني دعاء برسا يعني حافظ سنيس بعث الإدراج يعني هم إيه تاجرين. ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون. أفكانا ثم بعثناكم خاصوا ليس كان نسميني زيادتنا دبنا من بعد موتكم يقدم تنيك يا رب أوصن بدعوة نبيكم موسى دعوة نبي الله موسى لعلكم تشكرون خنا الرب لا تقلتم كيسا ذكرا الاعتراف بالنعمة والقيام بالخدمة. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. أفكانا أما في عطف قصة على قصة أرما ربي نزور النور ودين داتك نبي الله موسى أمالكا أمة جانين تقول لنا بيت المقدس التدين أمو هارون زوجي جدا يوشع بن نون زوجي جدا يوغانا بكتيه جانباني فيكين هارون رشد درازوه هاروني به عمل لمتا اگو دائی موسیٰ نے فاندوها دعوتی دوبا امتا افرتم فيه سنكيستي دمعني جراتن جچ دعوتی دوبا ربین ادور را دومی صدا بسیتے دعوتی اما ربین قوم قوان جراتنین دومی سخنر را دیمہ دی موسیٰ شمبر رو بتنتر رے جانیس کلین سمان و گوشے منن نقا أمدا فرتمسن دين ما في فونيا تجرات سنين إنعاني ما غرقوتا ميادة على توري وظلنا عليكم الغمام قاتسي سورة دوميسي سني قاتسي سنة سنين لي ميادة دوميسي سنة قاتسي سنة جيشون قاتسي سورة فيه غيثتي أمد أفرتم دوميسي سنة قاتسي سنة سن ميادة على وأنزلنا عليكم المن والسلوى بوسوا لي ديمادي في بتنتري سنيبوب نسنيس ما يعدتنا دبتنا نعمة غربتنا دوبا خيسنين جنة كلوا من طيبات ما رزقناكم. Gaarii waan isin dhahan sineerraa nyaadha boruu ol hin kaa'ina yoo boruu ol keessan isinirraa bada foonii. Duuba foonis boruu ol kaayan dura ajaa'iba. Wamaa zalamuuna foon boruu ol kaayanii ajeeytuu saniin nuti homaa nun goone nun miine. Walaakin kaanuu anfusahum yazlimuuna lubbuu isaaniin miidhan malee foon oggu duraa ajaawan qixaaxaafuu rabbiin irraa qabate if waa godhan malee rabbumaan goone. Akkasumas nogaatisee suudhatti hiiqee qamada furtan duumeesse isinii gaaddise isinii yaadadhaa dubbanna. Guutuudha deemaatii fi bitintirree isinii guumna sanillee mee yaadadhaa dubbanna. Haduuba isiniin jenne nyaadhaa dhugaa gaarii waan isin dhahan sineerraa nyaadhaa deema kanaa fi foon. Boru ol keessanii immoo hin balleessin. Boru ol kaayanii balleessan jiru. Wamaa zalamuunaa boru ol kaayanii balleessuu saniin nun miine. ولكن كانوا أنفسهم يظلمون لبوتاني من أمرنا. وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. أكفت دوبا دعوتي إليك تمامسا بيت المقدس تلالو الآياعا أمة عمالك آجي أن تقوم ملوكم كتابه أكفت دوبا كتاب ربي لتكتاب يوكو فتاة دائما بيت المقدس تقعن يقول أن كان ربي ويبتي عليهم مالجئين. وإذ قلنا والمراد من الوقت أكثم حكاية القصة جشيت نينجن ما يعدد دبنا ادخلوا هذه القرية جند أريها فكاهو بيت المقدس منا سينا فكلوا منها إسيرا نياتنا بكما بيتني نياتنا رغدا نياتا بلنا قلقدا أمن نياتنا ودخلوا الباب هلا خراشينا سجدا غبرچا سينا تکاو خشوعا سينا أجين غبرچا سينا تکاو خشوعا سينا أجين. وقولوا أما جاء حطة ولنبربان أرارم دلين أرارم بربانا جاءنا حتى نغفر لكم خطاياكم بدي بليتا خيسن فمان سنين قولا وسنزيد المرسلين ورد لغا تولچه إنما غنا ببيان دعاته يجي وامي قد أمري غندن صداتنا سينا نياتا بلا بكا فيتني رانياتا ولا غندا خشوعا مقرد سينا أرارم ديدي بدي بليتا تغن أننا انجا إسنيفين أرارم نمتوكتو تلقتيه إدعاته يجي. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. فبدل ججير دوبا الذين ظلموا ورين كبر اللب ثاني من ججيرا قولا جك ججيرا هنجامين كان انتهي ججيرا كتانون امن ينان هم تاجنون سيداي نصير دادا قمدينو هني يعني. فبدل ججير الذين ظلموا ورين كبر اللب ثاني من ججيرا جك ثاني جام ججيرا خنجامين تججيرا نقمدي بربان نمالي أرارمدي تجان. فأنزلنا جدوب ربهم بوبني ورين كبر اللب ثاني من الرت بوبني رجزن جچون طاعون عذاب سمينات بوبني بما كانوا يبسقون وان دين الراباني يجتهي. أقسمت قمدة ربهم طاعون خريلا يا أغرافة تجتيه قدمي ساعة كادتي نمنكم ترباتهم فان. فأنزلنا كست بوبني على الذين ظلموا ورين كبر اللب ثاني من الرت بوبني طاعون تكاو ركبة سمينا بما كانوا يبسقون عن دين الرباني. الله سبحانه وتعالى. وقال الرسول يا رب. تفسير شيخ خينيا شيخ مصطفى سؤالا خن حالا خنان جندا ويتو إسايو بربادن يوتيوب خيس سينون فرحان كستم سرچ بوثني داولور قدچو رافتنا ريحان ستوديو. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا.